ودور كيس قاطي أيوة وضري وحيدرتي توردي كل ميح اللي جات تنا فرحان بي وحدرته أنا جاي فرحان ما توي ما وحق عيرك أها فرحان هذا نهيبي ومحمود قعيرة وها وحلي قاعد شوي وسهرت دولسية هودا وحنا ها حكيه دولسية هودا إيه إن حسب جي معارك وضني حلك سو أها إن حلك يجوه الرئي أنت أنجرنا يو إيه حسبي أما محافظ أما معارك كدربها هذا ويشو كاسو وي مقعابي إن قدوميه هراء إيه حسبي مدن عبد الرحمن محمد عبد الله عرا وهذانا أه إن مشرح حسبي وضني ورنتي أن آدي آد شرف يا كرامو يو وحيو وقنم هذا علينيو مدن ku shaqeynayay in shan sano ama ka badan ba ah in intaas waxa jiray arimo waaweyn oo xasaasi ah oo marag furkoodi shalay toole ilaahay ee si cad u keenay waxaan xasuustaa markii la tagay Jantam House 2012 shirki dheefri ka maruuna madaxweyne Siilaay ka qayb galay ee lagu furay wada hadalada Soomaaliya Soomaaliland waxaan u arkaa inuu yahay gudkii ugu weynaa ee hadimo إسمان لان لقده ويا حليلي قد هذه مها قديم كل عدون ثاني مو يعني كيفين ما أنت كل عنا إن تدوسن تهدين شركة إسطنبول قدر بكي قومي هم سنة يا أريمة هسي لقيها لا يو حلقة لقي إن لقوا هذا حلو يضح من الله صاري إن سيدي لو سوري تين لها دلك اللي سكو رجلي كوسا قال بقول يلي حدن كي إن سوماليا جمهورية دي بربورتي كوسا قال بقول يكوسا كاشكي sida soo tahay waxa foolka bayt Soomaaliland halkaas uu uga ahaa in wasiirkii dawladda hawada ee xilligaasi maxamuud xaashi abdi maxamuud in sidii uu maamulay isagoo marka libin ka haysta madaxtooyada oo de halkaan uu joogay adeerkii wuxuu u maamulay si ku tagrifala oo aanu cid waxba ka weydiin cid waxba iskaga tirin taasina waxay keentay in wasiirkii dawladda hawada gaadiidka ee Soomaaliya ee xilliga een sidii jaamac qorsheel oo yiraahdo maxamuud xaashi waxaanu ka dhameysanay in markii hore sawada lagu soo wareejiyo gacanta Soomaalida inagana waxa la ino sheegay in Soomaaliland iyo Soomaaliya ay hawada wada maamulayaan ee tii sidii baa horta maanta run noqotay tii maxamuudna way baynowday diyaaradii waftiga specialka ah ee hirib sidii Itoobiya ka tirsanaa sidii tigtigyada dumarka shaqada waa tii laga celiyay sidii Kismaayo markii Cabdiqaadir Channel isku haystay iyo Jubaland ay haystay farmaajo sidii Kismaayo diyaaradda lagu diiday ba maatra lagu diiday Hargeysa waa xawiyan hadimadii laga tiriyay 2018 taas waa taa waxaan kaloo xasuustaa March 2018 markii barnaamijka qaybtiisii u dambeeyay la soo xiray ayaan arrinka ka hadlay waxaan sheegay in hawadii Soomaaliland la wareejiyay inay maxay ahayd toley Soomaaliland xuduudaheeda qayb ka mid ah hawadu ay tahay xuduudahiina waa saddex waa dhul waa cir waa bad qayb ka mid ah markaad maamulin tii qodobkii dastuuriga labaad oo taa dhigaya deemaad fulin oo maad buuxin waa kow Vienna Convention haddaynu eegnana tiritiriga aynu ku murmayno aynu ku doodayno leeni Soomaaliland xuduudaheeda way xukuntaa mid baa jaban maxaa dunida la hortagaysa markaad xuduudahaagi maamulin cir iyo dhul iyo badba tanna maanta tii waxay noqotay een cirka sida markay tahay xilliga 2018 March hawsha gibey gibadeeda markii la soo laabay waxa gacan yar ka ahaa Farxaan Aadan Haybe oo Maxamuud gacan yar u ahaa oo xilliga joogay wasaaradda dawladda hawada waxaan xasuustaa oo haddii doontaan muqaaladiina aad ku dari kartaan oo maanta idin siin kara Farxaan inta soo fariistay isagoo leh inanka xogeeyay dawladda hawada een waa xisbiga wadani waa beenaale aniga iyo Farxaan ka heba maanta beenaala wuxuu yiri isagoo ku maahmaahay nin walaalkii jeena gaarba kaga keenay yiri ayaa wuxuu yiri tooshkan arkay jeeniska gaarigiisana waxba hay keenay igada maahmaah noocaas isagoo soo qaatay oo jididan garan waayay markaan waxaan leeyahay Farxaan ninkii maqasha dayacay baa geela loo diray adigaa diyaarad raacay adigaa miisaaniyadda umadda ku shaqeynayay cashuurtii umadda mas'uul ka ahayd shirar baad gashay Nairobi baad qabatay waxaad qabatay Addis Ababa maxaad ka keentay maanta waaqiciiba inoo kala markhaati furee labadiina Farxaan oo keebay ruu sheegaya se ma loona karaa Farxaan qiyaamo qaran buu ku kacay umadda maxaad kula hadli sidee dib wax lagugu diraa waxaan isweydiiyaa dadkan madaxda inoo ah iyo dadkan noocana sidee u xushaan weliba khaasatan dadka NGO-yada ka yimaada corruption-kana waa lagu yarantaa marka Soomaaliland illaa iyo lixdankii waxaad moodaa inay hayso hoggaan xumo
وأنا كل عنين أنا إنه عندك لحد كيبا نقول إن خيامي ما أنتوا هودي لقاطين تبيحين واحد نافس دين يجا ومدو شيء وقل إن خيامي يبيل هذي بلطانة صمدة يمجع يأستان تأي ويليان إلى أهيب النوكل مرخات فروح يعني كل شقيني نه ولا شيء وارمانكو أنت هك قيلين يجي ودور كيس قاطي أيوة ضري وحيدرتي تورد يكون ميح اللي جات تنا فرحان به وحضرته أنا جاي فرحان ما توي ما تهدد كان ودين مرخاتي قا والله فوري تاسواتها وحين كل سوء رونا يدوم الحالة ده حساسية كلان حكومة دنا إنه لين هاي وحيابة حد قرن كأضن تأول وكوبر برتاجني أو كوا يجي كهذا الكود أي ردي بود عن دهنا أرينا تن إمي كده عادي وحين اللي جاي يلي لها أيان ما تنا تلذي ضب حنايا يعني. مدحونا هرت تنا نلسيو تلضع موقعنا وحين مدحونا تاريخ العقوق الشيء ودوما تو يطلع إذا ما ذي عرك أساس كود بلو ما أنتي وحط هلاي ما أنتي هودي سكوا مقتاعلان لا عسكري إذا ما ذي عرك عباتي إذا ما ذي قرن كارل دسي بليسكي بارل دسي كوي بدال دسي إن إميغريشن كي بارل دسي وحال دسي إذا ما ذي سردونك وحول موشقيرة يعني وحن مدحونا أدنى مدحونيه ما أنت ونصيب كوكس ما عسكري إذا ما ذي عرك عباتي أساس كي إذا ما ذي عرك وشق هذا ما أنت سيب لو وأيضا كي عرك دس لكن تهمو بجيسن إمي كان كعلني مدحونا ولا لو بهنيه إذا ما ذي عرك دس وكو الله وحن كنت لنا يا تو توسن تو ألف وحي لنا لقى سوقاتي يا حكومة دي أسكو حس بقى أقول كل ناتي كل مية سوقاتي سومالا هذه مدها سي أطهل سي كو وضع هذا الذي لقى بحه أول توتشيو لبيه توسن ذود بين السعودين وأمدريس وحكى صوب حي مشرو هو ذي ذن والو قاتي شرعية دي قول يستاق سومالا أي لحيدنا وكو عيارين وضع هذا الذي إن كوانا لقى بحه سومالي يحرير كالوشرو أدو هيدا الله شيكو هو ذا سومالي لان إن سرقيس لغا معاملين حمر لغا معاملين تاسان تلكو غوصو تشيديني سدح لا قضب وانا أفع دورا وحاكلون تلكو غوصو تشيديني وان هورينو كو غوصو تشيدي وسارة الدولس دي هو ذا سياسة هام بيو حانك شاقين الله هيدي حبابين بان البريكا واللو باهي وي ودعي ويدي ما تنو واللو باهي وسارة دي السعولي يانا واقضب وحاكلون سير رعصانا يا تلوين كاس إن دادكي أقوان تاولها افياشن كو ومور كريتيكال إن أقوم بأوباهين خبرت بأوباهين إن دتك أقوم توحن الله حياة برتاي إرسو مالا محيط طولي نين إيه كان الله يرى وحن أنت هك جس بحين دتك حسوسينية هودي إنه كل يوم قارن إيه شغاله هني لغو تبعي إيه ملك سل لغو تبعي إيه رسوس كأها الله بي أفرت شغالة أيو هاد عدل كأكدري لي رضا وركد دائما ما نتهاني والله إن أنا حبلاق يجو حب قارن إلا ما دتك شق دوني أي أقحين قار بوسع سقبتين قار جروي قبتين قار حمر قبتين ورجع ما أنت وش غيني يا إير فرانك كنترول مقدش ودت كي حالك وحلو براي السجن اللي يسكولي ده مالها وحكي بحاي هاد عد بور ده الكل بي أفرت الشغالة كدادي حقوقه اللي اسمه دي هو ده إنه ولا قاطي شغاله إني خروده هانا ولا قف هيد استي إلا يمكن قار بحمر كشغيني يا مركب أي عند هذا نوع عاسة أي نقول عليه مركب تضيوعن إنه معمولة إيه هدنا هو جان إني قصي دوني يا إدون يا حضرين الحسبية سينو إدون يا حضرين السيما مولان بل ميانا إنه كايان درينو إشيان لقى عليك مركين كوة هرمود قصي لقرينو يغنى تاسينو وحجرة مركا وحن لاي هاي وحي أدمد وحيسين هرك علي أوه فرحاني محمود حاشي ومد وشيغا عبت سويديستا إلى هاي نوايد أركيا وانا اللي يدك راح تعطمي نتيجة دينا ما تلاهي هشيت سيدا أي لقرين تو سنتين إسطنبول ولي إسطنبول تو كصوبحي اللي بدي دوردي الصومالية الصومال لأن أي كورة حلين وحي كل شيء نتيجة دوي وفوق البيت وها مسؤول وها مركز دمو سير كم تحت فيضة نقضينا وكيف فرحان وصيدرتي أنت دمنا فرحان بدمي مركز رجل مكل ربي وكل رفن من الدولة ما سي أهم مركز اللي إيجيو حتى الشيخ محمود دولة حمر تقبل واحد وتي تحسيد وتهلي هذا كده وتي برو وتي كراسي ده كده عتير ويني وكوي كل جنوا وين أف صومالي كوالين أف مهمي كوالين وكوي قسمي iyadoo ay ka tahay arrin relief ay noqotay waxa noqotay in diblomaatiga hanay soo yar noolaadaan madaxa la soo kacaan shirkan in imika Uganda bal isagana waxa ka soo baxay weynay gudna kor dhicmayno sida markay tahay arrintani Ethiopia Somaliland ba diblomaasi ahaan wajiga gabax bay ku tahay iyagana relief bay u tahay anti bayar bay la qeyntay وفي أب وابليكيشن عصر يوقع أبطر عيادة جدا دمانية سيدة ساد سهل إيفي سي بلاس حوالة تاج
بنجيغا إيه أديق إزقاسين تا أكو سورت قلينا يعينا صوماليا قيمة جاوك صور الكرتيد وافي أب كلاسودك أب ستوركا أم بلي ستوركا وافي إسكوحرها قرنجوكتا يقوم بنجوكتا.